عشرة حدا تقم تغلطش العصر شمونتنا زينا تاترفاد تقرأ ستري ميديا انه بفلما ارأست زينا بفلما نلوم علت زغون سناي زينا حيزنا لكم لنا اب تقرأ تمالي 10 كيلومتر عمقوت صلوا كم زنبورو زتزربلو منقط قاط مريت اغاطيموم كابي ገጽ ተበጊሱ መጠኑን ድማ حيزنا يلنا አካለ ሰራዊት ትግራይ ዝኾነ ኣብ ሃገረ ሱዳን ዝርከብ አርሚ ሰብዓ ምድላው ይገብር ከም ዘሎ ገሊጹም ሑመራ ሓድሽ ብስራት ተሰሚዕሎ ክንቅርበልኩም ኢና ግብፂ ኣሰላልፋ ምስ ኤርትራ ምዃኑ በድጋሜ አረጋጊጻላ نلومينا يجومن كالوتن زيناتات حزنا قريونا لنا سبسكرايب بمقبر لايك جيركم كجمرون بخبرون تحتنا حاتيتنا نبتي فلاما زينا كنسجرم بفلما سناي زينا أبا شوعات حكم بماريا هيرنانديز شم استسيم بيت مرتي تمرقم بعلم لخاو تكال قبار سناي UN OPS زتانس أملوك قدماي برك بيت مرتي ببيت صحفة اقرقلوت بروجكت حبرات اقرات UN OPS كبانك عالم بسترخبة جنزب زتسرح قوينم بيت مخري وردا عبرقل يجعلا بيت مرتي نهزب تقراي حكمنا وحاقز كتقبر بقفعي نساقة للسراحة دوب ألبو حكاية مزخونة ماريا هيرنانديز كسيام كمزتو السنوون آفليتهم تمال مشات كاب عدقرات بانفت دوبو مبرق 43 كيلومتر رحقت صلؤو اب بركز ول كبابتا تግራይ ዝተሰምዐ ካብ 4.5 ክሳብ 4.8 ሬክተር ስኬል መንቀጥቀጥ መሬት መንባሩ ጂኦሎጂካል ሰርቬይ አሜሪካ አረጋግጾም እቲ መንቀጥቀጥ መሬት ኣብ ከባቢ ሰዓት حدن 26 زقاطم خوينو كساب 10 كيلومتر عمقوت صلوا كم زنبرو زحبرت ماخل ابركت زول كبابታት ትግራይ صلوا كم زنبرو ون تفليطلهم ات منقطقاط مريت ابركت زول كبابታት ትግራይ زسمع خوينو قنياتو ابركت زول كبابታት ትግራይ ተደጋጋቢ منقطقاط مريت كم تسمع نبرتن عالم لخاوت كالاتن ገሊጾም በተደጋጋሚ ሶማያ ተዓውዲ كم ዝምዕድዎም ሕብረተሰብ ተመሳሳሊ ኩነት ከጋጥም ከሎ ካብ ተጻጸልት ነገራትን حاونه كرهق اب منقطقات زلو مكاين غعزوم ططو كبلو مستوات كابزوزح من صاتات كوطن كالو طنقاقتان كغبرو ممعادم زفلطيوم أكل سراوي تقرأي زخونة أبا هاجر السودان زركب أرم 7 حدشتي كوماندو أمريقم أبا زخونة يخون وانا أبا زخونة يخون بوتا فلويلوخ كيف تسمزغل حدوش حيليا معراب تقرأي شريرنا تفتير يزولو أفنيا تحت سراوي فلوي وتعدراو مرئيتا زكاتة مرقا كوماندو أرم 7 مكيادون أرقاقيتهم حوحات سمناو ملخ توصيام حزب ويان حرنت تግራይ حوحات بمغلصيام سراوي تግራይ والتا حلوات حزب تግራይ زبلت كوينا سراوي تግራይ اب منبابرو زلوم صغبات كرخبو زغبار ربحاتات مسرت غيروم بباهادو حطوتات كلعل صنحيوم بز مسرتون استفلالي كوميتيات تطايشوم ازم حطوتات ملاش كرخبو منبابرو سراويتنا كمحايش كسرع كوان تصنحم ناب تغبر بمسغار مدنغواي شعبو ግን ኣብቲ ዝሓለፈ ሰሙን فلالي ملكع حتوس معيوم كوين قنتهم تقرأي نمهواخن بتصالعي تحازيل كهزب تقرأي نمغزان شتو زحازو عصبات بانداتات ابلعلي عبالاتنا مرارحان سراوي تقرأي زكايد وزلو وفرط سلامة اتناخيروم قصيلوم اللوم ازي ابلعلي والتها اللو هزمنا زغونا سراوي تقرأي زقبر وفرط سلامة او كبلي قبع ازو مستوارد من قدين سراوي تقرأي زتصلمو زلو اكارات بحقي تحتت تكوخونون كل زملكوتو اجامكو واصعي قبع هزبنا الملا سراوي تقرأي بيراون تكالاون حدنتو عاقبو نقولهم شرحتات بمفشال سلاحتاو جنوسايد كبقعن هلون وحوس كغبرن زغبرو قالسي كم قدمو اطناخيرو كم زقصل ايطراطرن كتبل حوحات مغلص اوصيالا
أب مدرخ مرقا كوماندو أرمي 35 كور 353 كفل سراويت 15 فنكل أبو ردا عاديت كتما سمما زترخبم قبر أركانا قبر عاديت كاب حزن دحر إيدكمون أقروهمون أرنكم كوف ولو كبل حوسي مفر راح زلو مدرا أسمعهم أنتم بفلات حزون كنحنكرينا حزون سأقام كنفترينا حزون شمكن فينا طول سبات كن حق الله بحقي خم تحطوا فليتكم كاب حزن دحر إيدكم من أجركم من تقربكم يحشي منجسي إثيوبيا بالعلي سراويت زصرح زلو هنصتن سرصتن እናተ ጠናኸረ ይቅጽል ከም ዘሎ ተገሊጹም የኢትዮጵያ ሕዝብ በሙሉ ቀይ ባህር የኛ ነው ወይም ደግሞ ተዋግተን ሞተን እዛው እንቀራለን ኢትዮጵያ ለዘላለም ትኑር ነገም ዛሬም ቀይ ባህር የኛ መንገድ አየር ኢትዮጵያ እና በሁመራ አቋሪጥ ወዝነበረ በረራ መሊሱ ከመዝ ጅምሩ አፍሊጦም እቲ መንገድ አየር አብገጽ ማህበራዊ ሚዲያ በዛቦ ሓበሬታ እቲ በረራ ድሕሪ ሓደ ወርሒ ሕዳር 10 2018 ዓመተ ምህረት ኣብ ዓለም ለኻው መዕርፎ ነፈርቲ ትርካን ክጅምር ምዃኑ ገሊጾም ኩናትን ኸብቅዕን ሓድነትን ክብርን ሱዳን ክምለስን ንዝረረብ ድሉ ምዃኑ ኣቦንበር ሉዓላዊ ቤት ምኽሪ ሱዳን ዓብድልፈታሕ አልቡርሃን ገሊጾም ኣብ ዝተኻየደ ውግእ ኣለ ፋሽር ንዝተሰውአ መራሒ ሜጀር ሚዛሚል ዓብደላ ኣብ ዝተዳለወ ዝኽሪ መግለፂ ዝሃበ አልቡርሃን ኩናት ደው ንባል ምስ ኳታር ኣሜሪካ ስዑድ ዓረብ ግብፅን ሕቡራት ኢሚራት ዓረብን ዝርብ ከም ዝጀመረ ፍሊጦም ሓላፊ ሉዓላዊ ቤት ምኽሪ ሱዳን ሃገር እትበሃል ብዞባን ዓሌትን ከም ዘይትፍለ ምዝራቡን ተፈሊጡሎም ሰራዊት ሱዳን ሓቀኛ ሰላም ምዝደልዩ ንዘተድሉ ምዃኑ ዝጠቐሱ አልቡርሃን ብሔራዊ ረብሓ ሱዳን ምዝፃረሩ ኣካላት ዝግበር ዘተ ከም ዘይህሉ ምግላጹ ማዕኸን ዜና ኣናደሉ ጸብጺቦም ኣብ መወዳእታ ግብፂ ዝኾነ ደጋዊ ሓይሊ ኣብ ቀይሕ ባሕሪ ከም ዘይተቐበለ ፍሊጣም ግብፂ ተእንግዶ ዘላ ዋዕላ ኣስዋን ንሰላም ዘላቐ ልምዓትን ኣስዋን ፎረም ፎር ፒስ ኤንድ ሳስቴናብል ዲቨሎፕመንት መደረ ዘስምዐ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ግብፂ በድረ ዓብደላ ዓጣ ብዘይካ በገምገም ባሕሪ ዝርከባ ሃገራት ቀይሕ ባሕሪ ካሊእ ዝኾነ ኣካል ኣብ ቀይሕ ባሕሪ ምህላው ተቐባልነት የብሉን ክብል መደረ ስሚዑም ተንተንቲ ፖለቲካ እዚ ብግልፂ ኢትዮጵያ ነተቕርቦ ዘላ ናይ ወደብ ጉዳይ ንምቋምን ግብፂ ኣሰላልፋ ምስ ኤርትራ ምዃኑ ንምግላጽን ዝተዋሃበ መደረዩ ክብሉ ገሊጾምዎም ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ትግራይ ስትሪም ሚድያ ዜናታት ዝሰዓት ነዞም ዝኸታተልኩሞም እዩ መስሉ ነይሮም ንምክታልኩም ኣመስጊና ንትሕዝቶናን ኣቀራርባናን እንተፈቲኹምዎ ሳብስክራይብ ብምግባር ሕለፉ ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ